السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 7۔ تے ناظرین، تہاکوں پتہ ہے کہ بارش دا سلسلہ ٻہوں تیزی نال سارے علاقے، نبی پور، احسان پور، شاہ پور، دولت پور، آباد پور دے جتنے علاقے وی ہن، اتھاں تیزی دے کٹھے سلسلہ جاری ہے۔ تے خاص طور اتھاں جیڑھی ساݙی کپاہ دی فصل ہے، اوندے وچ ٻہوں زیادہ پاݨی بھریا ڳئے۔ تے ہوندی وجہ توں شاید کپاہ کوں خدشہ وی تھی سڳدے، کوئی بیماری لڳ سڳدی ہے، کیونکہ مسلسل اتنے ݙیہاڑے توں بارش جاری ہے تے ہوندا پاݨی ہوندے وچ کھڑا ہی رہ ڳئے۔ لیکن کپاہ کوں زیادہ پاݨی کینی چاہیدا ہوندا، لیکن خدا کرے کہ ساݙے علاقے دی کپاہ صحیح رہ ونڄے، نقصان کسان کوں نہ آوے، کیونکہ مہنگائی ٻہوں زیادہ ہے، بڑے خرچے تھئے پن، کیونکہ ٻہوں زیادہ خرچے ہن، سوچ کنوں وی زیادہ خرچے ہن۔ کوئی چیز دی پڄݨ دی واہ کینی رہ ڳئی، کیونکہ ول ہیل جیڑھا اے سال آئے، ہیندے وچ پاݨی دی ٻہوں قلت تھئی، کیونکہ اوݙوں ڈیزل وی ٻہوں مہنگا تھی ڳیا ہا۔ پیٹر چلا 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 تے عوام بڑی پریشان ہے۔ اے ناظرین، تہاکوں پچھوں ساݙے ݙکھیندے پئے سے، کپاہ دا کھیت ہے ساݙے پچھوں، تے بالکل پاݨی دے جیڑھے کھیلے ہوندن، بالکل فل ہن، جینکوں اساں سطح توں وی اوور ہن۔ اے اڄ دے نی، کیونکہ جتنے ݙیہاڑے توں اے بارش دے سلسلے جاری چلدا پئے، تے اے اتھائیں دے اتھائیں کھڑے ہن، ہیں کنوں ودھ ویندے ہن، ول کجھ سک ڳئے، ول ہوں توں ودھ ڳئے۔ تاں اساں تاں ایہی آکھسوں کہ اللہ کرے ہر بندے دی فصل صحیح رہ ونڄے۔ تساں مہربانی کریسو، ساݙے HKTV 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن دبیسو چا، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ تمام بھراویں کوں اساں اے آکھسوں کہ یار، ساݙی ویڈیو پسند آوے تاں بھراؤ، دل کھول تے جیویں لکھدو پیارے پیارے الفاظ، تہاݙے پیارے، ٻہوں پیارے الفاظ ہوندن۔ یقین کرو، میکوں ٻہوں خوشی تھیندی ہے تہاݙے الفاظ پڑھ تے۔ تے اے تساں بھراویں دا مہربانی وی ہے۔ اے HKTV 70 میرا نہیں، اے تساں بھراویں دا ہے، کیونکہ تساں بھرا ہی ہیں HKTV 70 کوں اتنے ہیں تے گھن تے آوݨ والے، کیونکہ ہیں کوں تساں نہ ݙیکھو ہا تاں ول میں HKTV 70 دے اتنے ویور کیویں ݙیواں ہا، ایندے ویو اتنے کیویں آون ہا۔ تے تساں بھراویں دیاں مہربانیاں۔ تاں ولا میں ہک دفعہ ریکویسٹ کریساں کہ یار، میرے HKTV 70 کوں جیڑھے نویں بھرا آوݨ والے ہو، سبسکرائب کریجو، گھنٹی دا بٹن دبیجو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی میرے بھراویں دا۔